اللي منتظر علي المياحي اقول له هالمرة راح اقرا لك شيء مختلف. المن اسمعها من القصيدة. يا هنيال الاخذ والفا وفرح بي، مو مثلي وبقيت اصفق بديه. كون اللي يحبها معدلة تصير بنت شيوخ من الناصرية، الترافة بالعمارة مدوخة الورود، الترافة بالعمارة مدوخة الورود، الرايد ينجمع بالحب سوية، يسوى خشابة مو من الخشب كون، الوردة تريد غرفة مزهرية، واليخطب جمال البصرة مفروض للسياب يمشي المغربية، ويقل عليك شعرك والدواوين، اريد الما تصير لي، ما تصير لي. اريد الما تصير لي. او يا هنيال الشباب اللي تسكن الكوت، او يا هنيال البنات اللي بيها هي، اللي يناسبهم نسيب يعيش مرتاح، اللي تركهم هذا مسكين وخطية، السماوة معدلة وزلمتهم سلاح، المرة اللي ببيوتهم تحمل قضية، تذوب من الخجل لمن يمر شابة، وبوقت الشدايد بندقية، السماوة معدلة وزلمتهم سلاح، المرة اللي ببيوتهم تحمل قضية، تذوب من الخجل لمن يمر شاب، وبوقت الشدايد بندقية، القمر يطلع قمر مو مشكلة شلون، المهم من يطلع يشوفون ضية، إذا شفت البنية اللي تمشي على القاع مثل القمر يعني الموصلية. كركوك يخطب وحده يرتاح، ام سوالف الحلوة النقية، هاي الرحمة تصبح على اللي يحبون، ولكن على الكرهه تحط بليه. يا بالتكريت يا هنيال تكريت، عليك ووالدك رحمه على بيه. يا بالتكريت يا هنيال تكريت، عليك ووالدك رحمه على بيه. بنت شيوخ شيخة ووالدك شيخة، اللي يمر من بابكم ياخذ تحية. إذا شايف بنية مدللة تعيش ترفة أو أبد ما تملك أذية، لا تسأل عليها وتتعب منين، المثلها مبينة من الديوانية، المثلها مبينة من الديوانية. يا بنت النجف والحشد مفروض، اللي يخطبك تكون من المرجعية، او يجي لابس مرقط واللي يزفون عسكر والتزفك عسكرية. يا بنت ديالة بيش ما تمرين، احس نسمة هوى تمر على ريه، بس انت اللي اشوف قباله تمشين، بعدش عيني ما تشوف البقية. اللي يحب من كربلة وبجفوفا يشان، انصحه يروح للكافل وخيه، حيروح للكافل وخيه، قبل لا تشرط امها تقول له مبروك، وتصير القسمة وانطش واهليه. يا بنت الحلة بالحب تملك اسرار، وتتغابى ولكن مو غبية. العشق يم القلوب اللي تملك احساسه، العشق مو شرط بعقول الذكية. يا بنت بغداد مفروض اللي يدرسوك ورقتك فارغة وينطوك 100. يا نظرة عيونك 4 رهاب، بنظرتك توقع الوادم ضحية، بنظرتك توقع الوادم ضحية. بنت بغداد مفروض اللي يدرسوك. يا بنت بغداد مفروض اللي يدرسوك ورقتك فارغة وينطوك 100. يا النظرات عينك 4 رهاب، بنظرتك توقع الوادم ضحية. كون الكاظمية تودع الريس، الكل محبوبة من الأعظمية. كون الكاظمية تودع الريس، الكل محبوبة من الأعظمية. ويقل لهم عمر ويا العشق كان، وعلي بالعشق ضد الطائفية. يقل لهم عمر ويا العشق كان، وعلي بالعشق ضد الطائفية. نعم، علي بالعشق ضد الطائفية. بعدني مستمر وياكم من مدينة النجف الأشرف، مدينة الحب والسلام، علي المياحي.